ассалому алайкум дӯстони азиз, мо барои бархе аз мухлисон ва ҳаводорони Муҳаммад Саид Паҳлавон, яке аз паҳлавонони забардасте ки мо дар симояшон ояндаи дурахшонро мебинем, омадем ба деҳаи майкаттаи шаҳри Панҷакен. Раҳмонов Муҳаммад Саид Салоҳиддинович 4 августи соли 2000 дар деҳаи Майкатта ба дунё омаданд. мактаби таҳсилоти миёнаи ҳамин деҳаро хатм карда соли 2020 оиладор шуда ва имрӯзҳо соҳиби 2 фарзанд мебошанд. ин паҳлавон ба ҷавонии худ нигоҳ накарда 4 аспҳои деҳаи Қизилҷар, аспҳои деҳаи Амондарра, аспҳои деҳаи Ғӯсар ва деҳаи Майкаттаву Шингакро савора ҳастанд. Муҳаммад Саид Паҳлавон фарзанди хурдии падар мебошад. қадди Муҳаммад Саид Паҳлавон 1 метру 84 сантиметр ва вазнашон бошанд 88 килограммро ташкил медиҳад. ман мехоҳам дар радифи Муҳаммад Саид Паҳлавон, бародаре ки ҳамавақт дар сахтиҳову беҳбудиҳои бозиҳои бузкашӣ дар бари Муҳаммад Саид ҳастанд, ба бародари азиз Комрон Паҳлавон саломи худро расонида бошам.
рафтем барномаро тамошо кунед, ҳаловат баред ва аъзо шавед барои барномаҳои баъдии моро интизор бошед. деҳаи майката дар соҳили рости дарёи зарафшон 28 километр дуртар аз шаҳри панҷакен ҷойгир шудааст. майката ба ҷамоати деҳоти амондара ворид шуда маркази ҷамоат дар ҳамин деҳа қарор дорад. дар ин деҳа 3341 нафар аҳолӣ зиндагонӣ мекунанд. минтақаҳои кӯҳии деҳаи майката замини калон, танги, соиморон, ёнбошқӯтан ва ғайраҳо ном дорад. زندگی به بقا روز با آخر میرسد این جبر و ظلم و هم جفا روز با آخر میرسد این زندگی به بقا روز با آخر میرسد این جبر و ظلم و هم جفا روز با آخر میرسد در هر قدم کرده خطا گفتیم و صدها ناسزا این کرده های ناروا روز به آخر میرسد این کرده های ناروا روز به آخر میرسد المیاری هول خود خد گشتیم یه من همین اصلا تو بعد اینجا حاکم مسجد نوباشون حاکم مسجد منم به بابام کرده حاکم مسجد مسجد تو ها تو نه وایرون کرده دادم بیمار و مشتاقی دوا هر لحظه میگوییم خدا این دردهای به دوا روز به آخر میرسد در عشق بودیم و طرب ما مانده بودیم در عجب در عشق بودیم و طرب ما مانده بودیم در عجب این ساعتی عیش و صفا روز به آخر میرسد qishloq budagida ko'li qishloq. Xas mana o'tib qo'ydim. Sizlarga sonda xatni mana azizlar. Xandimi Chi gufta? xandi. Tangi. Joy tangda ham bolosh? Ha, xandi ham mana دل داده دل برداشتم در دل محبت کاشتم دل سوزی و دل بازی ها روز آخر میرسد گلدشت ما گلزار بود دنیای ما بازار بود گلدشت ما گلزار بوده دنیای ما بازار بود این دوره های خوبی ما روز به آخر میرسد ابراهیمی پر درد و غم زنهار بشنوین سخن ابراهیمی پر درد و غم زنهار
این عمری از حد به وفا روز به آخر میرسد این عمری از حد به وفا روز به آخر میرسد این زندگی بی بقا روز به آخر میرسد این جبر و ظلم و هم جفا روز به آخر میرسد بر هر قدم کرده خطا گفته صدها ناسزا این کرده های ناروا روز به آخر میرسد در هر قدم کرده خطا گفته صدها ناسزا این کرده های ناروا روز به آخر میرسد روز به آخر میرسد روز به آخر میرسد جمعه من همینجا میخوندم نمیدونم من کشم من همینجا یه بسیار جای یک هم دور کشیده بود اینجا اون بسیار بیطرف داریم یک جای بسیار صفت جای کشیده بود اینجا акаб як чиз дар тасаввуроти ман намегунҷад ки ҳамин турубаву ҳамин шилангоя ки ремонт мекарда бошад ки часпонидагӣ бошад як-ду бародаре буданд ки фақат ҳамунҳо ремонт мекарданд шилангоя аҳвола бинед шаха бинед از زمستان ها؟ نه کفات کنیم چون یخته اون همجا ریسمون باستا کفای ریمونت باید شلنگوی پایبست کرد میره و حالا بعضیش از اینجا معلوم نیست در همه بالا خودی بالا شلنگ فرامدگی و این خیلی نیست که و همه دیدو و اونجا یک عجایبی کار در همین است که این شلنگ هم خیلی نشب کرده خلاص نمیخوره و در هر یک جا محکم کردن در کار است این شق آهو نمیگردد این آدم چه گشته باشد من حیران هست او شلنگای شما ساز کردنی و چه کردین اختره یا آها سلام دیدم که آخه برای این پرسید از کارتون نه یک کس تو کس کردن نمیشه انا قهرمانه که همون شلنگای گذرانده من دیدید من همینجا مهنت کردم باور کنید قویل کردن که به اختره نترسیدید میشه ما یک خانزنه نگی پیشنا بوده ایشم بلید آفرین نکی آفرین باور کنید من این خیلی جوهیم گشتگی نگیگه نکی اب بالا میفوریتونه اب پایین میبوریتون اب دو طرف هم داره اب بالا رسمت رو ایبان ایدان نه راه رو میدونه راه داره اینجا خانوان نقدم میدونه که ما در همین مایده بچه اکم کردیم من همینجا فرام بوده همینجا ریموکس میکنه همین چینده که سفر شده که جمعه دیدیم همینجا خودیگه فرامده عبدالمحمد سه اکم بود همینجا دو کاسا فرامده چینده بود سفر شدیم با خدا رو خون رفتیم پدرم یک دیده جنگ کردن جوی من نبینم همین شخص خیلی فرامده بود کاسا ما ریوت چینده ها خدا رو هم اکم همین لولوه چینده در روسیه برده فروختند مسکو برده فروختند لوله همینجا چینده عبدالمحمد میگی خوجک دیگر همه پایین رفت اینا دو خوجک موندن همینجا همین کلادو پدر همین کس بود ها پدر همین کس این کس هم سنگ میتر رشیدن برای از با اوسیا سنگش میتر رشیدن پدر هستن استای آسیابانگه
خب ما میریم اونجا واسه نشون میدیم واسه مایکتا نشون میدیم ها برای کارم اگه دستون در نبینه زنده باشه زنده باشه تو اینجا ده پوینتر و دو آسیا داشت سل بیشتر سل گرفته رفتگی جوش جو تن تو اون میرفتیم خالد ما کنیم نگم میساب پریشان و دلف داری مسافر جدا از خانه و یاری مسافر پریشان و دلف داری مسافر جدا از خانه و یاری مسافر شب و روز تشنه‌ای دیدار فرزند ز جبری زندگی خواری مسافر شب و روز تشنه‌ای دیدار فرزند ای دوست ز جبری زندگی خواری مسافر بسانی ابرگیر یعنی بهاری سرشکی دیدم باری مسافر بسانی ابرگیر یعنی بهاری سرشکی دیدم باری مسافر ز شادی ای زمان به نصیب است ز حسرت سوز و گفت تاری مسافر ز شادی ای زمان به نصیب است ای دوست ز حسرت سوز و گفت تاری مسافر دلم گم زند وقتی ببینم خزان گردیدی داری مسافر زی دوستان ذره بوی امید نیست خدا باشد مدد کاری مسافر زی دوستان ذره بوی امید نیست خدا باشد مدد کاری مسافر خدا باشد مدد گاری مسافر خدا باشد مدد گاری مسافر غمی محکم پوری خیلی گران است که او هم درد و غم خاری مسافر. در همین اطراف کلان یگانه درختی هست که در همین بلندی جایگیر شدگی است. یک خودش نه آب دارد نه چیزی دیگر خودرویی رویده بود در بالای سنگ کلان شدگی است. نام سنگ چی بود؟ نام درخت چی بود؟ ما یکتاخو درخت یک تا خودش نمیجاست نمیده در بالای سنگ چه رویدگی ده در مرکز سنگ من جوی بود 400 سال زیاد شدگی اینا عمری هم 400 سال شدگی 400 سال زیاد ها اما کم یک کم 100 در اومدم گفتم ما بچه بودیم میگفتن که این 100 سال 200 سال عمر دیده گفتم گام میزدن خود شما هم بچه بودتون که همون وقت 100 سال 200 سال میگفتن ها نبوس مایده باید مسافرتون گفتن من هم 100 200 سال عمر دیده گفتم مسافرتون گفتن که اما کم یک کم 100 بمردن درخت در همین اطراف یک خودش همین درخت هم هیچ دیگه اونجا شاهی مایکتا میگن این درخت شاهی مایکتا شاهی مایکتا سلام علیکم شاهی مایکتا یک تا انا امروز 27 مارت سال 2024 است ماه شریف رمضان ماه شریف رمضان حکمران هستند امروز اومدیم با دهه مایکتا شهر پنجکند با زیارت یکی از پهلوانانی که آینده درخشان دارند به نهایت در سال بازی‌های 2023 و 2024 یک رزولتات به نهایت خوب هم نشان دادن هم از جهت آداب و تمیز هم از جهت پهلوانی و قهرمانی از دهه مایکتا محمد سعید پهلوان هستند که امروز در بری ما نشستگی هستند. سلام علیکم محمد سعید اکا، تشکر زیاد که در برنامه ما اشتراک کردید.
мо хелоҳо хурсанд ҳастем ки дар ҳар як деҳа як то шумо бари номбардорои ватан ҳастанд. ман рости гап тасаввур намекардам ки сину соли муҳаммад саид чанд сол ҳастанд. 4 августи соли 2000 таваллуд ёфтаанд дар деҳаи майката. мо хелоҳо хурсанд ҳастем ки имрӯз дар деҳаи анами бародари азиз сайру гашт дорем. дар зери як катоқу суҳбат гузаронда истодаем. муҳаммад саид мегуфтед ки устоди шумо дар ҳамин ҷода ки аст? чӣ сабаб шуду шумо ба бузкашӣ даст задед? акнун акоҷон моҳон аснавно акнун акои ман комронако бачагиҳомо бисёр ако аспдорию аспбозӣ мекардани кас ман бисёр ҳамино шавқ мекардамда шавқам бисёр буду баъд ин байни аком камтар бас кардам бозия баъд ин каса дида манам камтар бас кардам 1-2 сол аспсор нашудам бо хай худо ва шукр ҳама аспдору палвони дида шавқ зиёд шуда рафтан гирифт рӯз аз рӯз баъд аком кати бо худо ба шукр ҳамин 2 сол боз сор шуда. аз кай сар кардед аспсория? бачагиам сор мешудаму лекин ин байни 1-2 сол сор нашудам. якум солим кардагатон хотир доред? ҳа порсол якум солим карда будам як буз як гӯспан 200 сум буд меам аспи амондара пойтахт аспи олимкати дашти маллаба якум бор солим карда будем. соли гузашта ё ҳамин сезон? не я бай сезон охирон улоғо ман иштирок карда будам. охирон улоғи соли гузашта иштирок кардам. авай пешро намерафтем. баъд як шавқ пайдо шуд. баъд охирош барафтем сар кардем охирош барафтана. баъд ҳамонҷо бам аспи сафеди ки ҳозир бели медвед дасти ба ғулом қассоб ҳаст. ҳамон асоршта якум солим кардаги ман. ҳамон солим кардем. дар дасти якой олими монандара буд. якум бор ҳамон кати солим карда будем. саломат бошед. чӣ қадар хурсанд шуда будед ха? хайр. нагӯ. ҳаду карда. саломат бошед. ин сол чанд марра кардед хотир доред ё не? ҳамин солиш ба 16 17 марра кардам. 6 тои ҳамин дар бозии ҳамин дирӯзае ки дар деҳаи Чорбоғ гузашт дар онҷо марра кардед. қоил кардед неки. дар даруни бозиҳои бузкашӣ ки дар бари шумо аст? мақсад ки акун кӯмак гуфтан хато бошадам одамизод яккаю танҳо чихел роҳ афтода наметавонад. ки дар бари шумо аст дар бозиҳои бузкашӣ? якум ама аком комрон Комронака. якум ами кас. баъд бу дигарам палвонои калону афросиёбу исмату иззату ҷаҳону ҳамоно ҳамаошон ака ёд метиҳанд. робити дӯстӣ метавонад мақсад? ҳамаошон кати ҳамин акоу дар ман ҳамаошон ҳурмат мекунам ака ёд метиҳанда хеле раҳоша вай кун. дар ҳамон аввалое ки як бор ду бор марра кардед ҳамон вақто нақша кшидед ки ако шумо ба соҳаи паҳлавонӣ даст мезанед ё ки мин шавқу ҳавас майда то ба имрӯз дар ҳамин дам расидед? баъде ки ҳамин марра кардам баъд шавқам зиёд шуда рафтан бовар пайдо кардед. дар бозии бузкашӣ дар шаҳри Панҷакен гузашт барф буд мақсад бениҳоят борон буд лоиқа буд дар ҳамон ҷо марра кардед ё не? якта гов ба партам ҳамонҷо мушкил буд? беҳад бовар кунед ҳама такаи дар бағал гирифта боварда ки шумо бағал бовардед? бағал бовардем унҷо акнун ако такаи аз замин гирифтана худаш ваяшам як қиим буда ҳамон қатаи лое ки буд такаи худаш 60 кило бошад агар давай лой 80 кило шуд вай тако акнун фақат ами ягона раҳаш бағал мегирад мебаред мепартоед. ягон бор аз маҷрӯҳ ҳам шудагӣ будед дар боли асп ё не? не худо ба шукр ягон чӣ наштаст аллоҳ ба шукр. саломат бошед. шумо бисёриҳо тавсиф мекунанд ки худатон мебардоред мақсад ёрдамчӣ аз заминбардор надоред. буданд хеле одамое ки кӯшиш карданд ки шумо ба хеле кӯмакоям кунанд? не гуфтам истану лекин ман ба як ду борам бардоштаам додам наметавонам амочинам метиҳанд бурда партан наметавонам намедонам меғалтонам ҳамон чиза ҳамон аз замин худам гирам хай худо ба шукр мерад акнун масалан 10 та бардорам мумкин якта дутеш мерад аз сабабе ки ҳозир ман моқа ёрдамчӣ надорам баъд аспои зӯра кам сор мешамда акнун ҳозира манами последними улоғои байба аспои зӯра акнун омадааст ҳозир манам ҳозир айнан ҳамин савола додани будам ки соҳаи паҳлавонӣ яке аз нозикиҳош ҳамин ки майда рейтингатон ки баромадан ки гирифт ҳамон аспҳои беҳтарину хубтарин худаш майл мекунад ба паҳлавон. ҳоле ба ҳамин дараҷа расидагӣ ҳастед ё не гуфта савол додани будам ҳоле акнун нав сар шудост гӯеда? нав сар шудост. акнун хай худо ба шукр ҳозир
تو باز شما اسب جدا نمیکردید صرفا میرفت اسب سخن کردن اشتباه میگرفت حاضرم خدا باش کنم سخن کردن اگه اون سخنشون نمیشه کنم میشه سرشده سیم من اسبی فرقش نه همون زور می خدا باش کنم که من اسبایی که پرستم بسیارش مرا نکرده اسبا همین سرشده مرا کرده ما کرده اسبای ناکور اسبای نوا بسیارش نو زدگی ولو با سلامت باشید زنده باشید یعنی که در سالی بسکشی‌های آینده‌ها علاقه شما تیاریتون دیگر خیلی بفکرم خدا خواهد بیقرار ان شاء الله همین سیزون کم ترینروفکا کرده مشق کرده خدا خواهد بعد برای من گفتن که در همین بازی بسکشی دهه چهارباخی روزی سنه 24 گذشتم بفکرم 24 بوده 24 بوده دینه پرهیز می‌کنم 24 25 بود نمیدونم اونجا کی گفت که از سببی که ماه شریف رمضان بود شما روزه‌دار هم بوده گید 6 مره کرده شما روزه‌دار بودم روزه نخورده نخوردیم روزه زنده باشید غیرت کرد نکیا خدا کشش داد گید تا آخرش اکم دو کسه همون من اکم بسیار نگاه کرده گفتم که اکا چو کرد نخوردید مولی نمیدونم میرم تو اونجا دریا بود اونجا با رفته کم تا دست ریشته میبینم اکم میپرسم اکا چو کرد نخوردید روزه نمیدونم من تا اولاغ تمام شد نرمالی بودم اکم بعد اولاغ تمام شد بعد دهنم پاک شد دور ماشین که سر شد اومدیم بعد حالم پاک شد گذشت گید نه همین صد فویز گذشت را باور کن همه خورسم تا به حاضر اسبایی که سوار شدگی هستید کدامش برای شما معقول شد مقصد هر یک چیز خودش دارد اما اسبای هم بگن همچون انسان یک خصلت و خوی‌های هر خیله دارد کدام اسبای شما میتونید که امروز تعریف کرده باشید در حقیقتش خیلی نه که صاحبش خفه نشودش نیست اسبی صاحبش نیست خودی اسب کدام اسب معقول شما با اکنون اکو اسبایی که حاضر سوار شدم اسب من این اولیم اما در پورسول اسبی همین بیلی میدویت گرفته که مردک صاحبش از با یک دیگه اسب دارد و یکنو حاضر اول پیشتر نامش لنگر بوده که حاضر شمال زرفشان مانده همون اسبم عجایب اسبی نغز اسب کلخوز چون اسبی همون نمک خودروی هم اسبی نغز اسب خزلجر اسب حاجی سلیمان هم اسبی زور اسب عبدالمومن و هم اسبای نغز هم اسبا اسبای نغز همیشه باید نام اسب نمیگیریم صاحبش نمیگیریم هستن هم خیلی اسبایی که شما شتر شما معقول نی شرط نی نامش هم شرط نی صاحبش هم شرط نی نه یکون معقول نی یکون جانور و یا بی قوتش نمیتوند میو که یگان حالی اولاغ نکردگی هم خیلی اسبا هست های میکنید گپ نمیگیرد اکنون وای حیوان باشد بسیار زدن کتی ویم ثواب جواب هست اکنون وای بسیار زدن کتی هم اسبی کسم عیب کرده میمونه دادم برای همین من اکنون سور نمیشم نمیگم همون گفتی خودتون که سال خوب تراش میشینه تو خیلی اسب جدا نکردگی اکی کامران کدام خصلتی اکی محمد سعید شما معقول اکی ما اگر خودم تعریف کنم تو بیگانه تعریف میکنم در حقیقت آدمی خوب این روگویی نه بهتر انسانی خوب خاکسار زمینی مناسبت به درجه اعلی نکی شما با چی معقولم محمد سعید برای چی خدر درباره محمد سعید هستید شما مقصد کمک نباشدم همین یک مخلصی خودش این کمک بزرگ ده اگر یک انسان یگان تا مخلص نداشته باشد اگر من برنامه من همیشه من پرتم که یگان دانه پرسمانت نگدم دیگه برنامه نمیکنم البته این چیز طبیعی است کدام جهتی محمد سعید برای شما معقول است خاراکترش تا خصلتش چی گید خود یعنی فلان اونجا رویم دو کسا یا کار کنیم یا هم نیست کنیم یا کارش باشه دام یا هم نیست میریم اکو همخی بچی وایدا یا اون نه گپی گنده این خیلی نیست من از مایده کش اگه همسایه همه اینا سال پوچوش داره گپ بس پدروس میشن سر دختر هم کشی کرده مای یا جو کلون شای مونده چیگی باشد خوب اکو مولدور میکنیم چی وقت یا جو میگردیم دو کس خودشم در حقیقت وقتی که من پیشنهاد کردم که محمد سعید باید یک برنامه کنیم گفتن که من به اجازه کامرون نکنم گفتم هیچ کار کردن نمیتونم میپرسم اگه هنگام دام میکنم من اکو این کس کتی خیلی گم اکو خود اکوی خودم خیلی ناز میبینم کو باور کنید اما اکوم خیلی ناز بینم هم خیلی ناز بینم این کسی با یک تا دودرشون هست و کریه با غفران و هم کتی هم همین کس کت خیلی باشم اون کس کتی هم خیلی معلوم کس عجایب یک بچه او کس همه وقت همه گبت تیار اون کس همین خو از جهت پول خو از جهت کار خو از جهت همین اکو دودری همین اکو همیشه راسته بید گوته وقت میام بیونده این کس هم
شما در درون پهلوانو در داخل پهلوانو یگان مراتبه شدگی است. خیلی شد وقتی غضب وقتی هلاک یا گوشنه نکن میگه یا هلاک نکوده مقصد دونی الله هم گوشنه میمونه هم هلاک میشه شدگی است که یگان کسی شما خفه کردگی هستید و پشیمان شدگی هستید نه ولی خفه نکردگیم یگان کس خفه شدگی هستید نامش در کار نیست برای من شما هستن آدمی که شما خفه کردن در داخل بوسکشی نه یک گپی ناحق زدم مقصد یک کار شما نکردید ممکن اسبش نزدید چوب زدی گفتن یا تکش نکندید خفگی کردن مقصد شما ناراحت شدید یگان حالت همیشه حالت شد یا نه نه اكو خیلی حالی اكون شما برای همه حالت‌ها تیار هستید داخلن که این بوسکشی چیز طبیعی شما نامدار شدن گریدگر در اطرافتون آدمای گزنده پیدا شدن میگن تیار هستید برای همین چیز یا یک آدم خوب میمونه شما نه اكون اكو وقتی که اكو هم آرام گشته فقط سر خم کرده گشته میخی کردن قطعی موجه نمیشد حالی من بکنم یکون کس پروتیف بایم نکرده است خیلی خدا بشکر حالی من قطع بسیار سالم از پور نشدیم ملکو جان همین سال اکنون شما لیکن من برای همین یک چیز قول بخشش گفتون بریدم این همین خوبی و زوری آدم گفتن در کار شما در یک سال رزولتات نشون داده بعضی ویو هست بعضی چی میگن مقاله ها هست که مثال چی میگن نکن بعضی که فکر معناش فهمونم مگر یخی آدم است که ریسک میبرد و گوپ میغلطد این معنی در شما عموما تعلق ندارد به همون سبک اسلوبی آهسته همین سال علاقه نامتون برآورده شما از اگر لوبو اکسپشن محمد سید میشناسید میگید ها میشناسم پهلوانی زور به همین خاطر گفته شدم که شما با بعض شکست و ریختهایی که در پهلوانی هست علاقه تیار هستید یا نه میدونید که همین شکست و ریخته دارد خفه شوی ها دارد خفه کنی ها دارد به همین ساحه ها هم تیار هستید یا نه اكو میشد وقتی که همین دورون که در اومده جنگ میشد غربت میشد که خفای بکن وقتی که شما کلان که شد اكو حرمت میکنید اكو وقتی که به یو خیلی نفهمید یک کس بلند کرد یک کس پس رفت شدن است کرده وقتی که ما هر دیم یک چی کردن گره توی نبی بیاد من برای چین سوال دادم بدونید این شاید که برای بعضی ها یک سوال بی‌معنی هم تو بود اما من همین سال پوره بوسکشی به نوار گرفتم کو همین اهمیت میتونم یک چیز جالب و فقط وام میخورم که همین دو پهلوان ببینم قمچین کاری کرده است در خود همون اولاد تا آخر اولاد ببینم لجام گرفته اومد است مقصد عجایب یا حالتی که همین غربتی که کرده بود نیست علاقه در پایین فهمیده برای همین گفتم که این سوال خیلی سوالی دارم بود ما در عموم بغیر از پهلوانی در زندگی چی راهی درآمدی شما از کجا چیکار است چی هنر رو دارید که مخلصاتون دونن نه خیلی چهار دوره میکنیم مولی مایده هست که بعد مسکو رفتیم بیا راستی میریم میبیم مهاجرت ها 4 سال شد که مسکو رفتم بیا خودم 2018 مکتب تمام کردم دادیم همون و یعنی به موندنی بدن چه خیلی بای کردم مسکو رفتم 4 سال 5 سال شد که رفتم مدرسه مسکو حالا من فکر میکنم خیلی شاگرد براری نکردید حالا نه نکردگی ما اکنون چه خیلی ما شما حاضر تلفن کردم بچهای یوش اکا همین شاگردی گرید من میگم حالا من خیلی مرتبه استادی من نرفتگی من خودم شاگرد همون پهلوانا من افروسیاب و همون پهلوانی که هستن همون 5-6 تا جوهرک و همه هاشون سخت حرمت میکنم یاد میتونم و یادم همون همین وقت من قطعاشون تلفن کرده گپ زدم میستم بسیار همین بوسکشم با گفتم خودش بیا چه دارد نازک ها و تلفن میکنن همونو میفهمونن که هر خیلی گپای پست بلند آدم با بسیار اهمیت نته اینش این مگن نمیکند با اهمیت دادن در کار نه تلفن کرده خطاشون گپ زدم میستم همه‌شون حرمت میکنم من مخلص همونا شده از سر شدم نه بس پهلوانی کهنه کیو میدونید مقصد کیو با مخلصی میکنید میدونید پیشتر یا به نزدیکی شما شق رو پیدا من پیشتر امکم اسب داشتم امکم پیشتر و جرنگ داشتگی و یا تاریخی بسیار دارد من اون وقت نمیدونم از جرنگ من مایده بودم من بعدم جرنگ بچهش تویرو بودم و همون شادی پهلوانی هم سر از ازبک همون مرد توخ نمیگشت من وای کردم میگشتم خودی هم مرد که اوای مرد که دیدم من قزقی میکردم شوقم بسیار بود که من برو ببینم همون فرمان پهلوان ابنرس پهلوان با خانشون با مثلا پهلوان همین پهلوانای مهان موز اصلا همین دو تا ابنرس پهلوانا ایشون بابا خان میگن همون کسان پهلوان ازبکستان و همه جا رفتم کسان
марра карда ва каргаштаги палвонда акнун ҳамуно ба бисёр сахт балечик будам шоди палвон фармон ҳамуно ба шери ёрӣ буд вай биям сахт вай будам мухлис будам мо дар умум бо ҳамроҳии мухлисотон барои шумо муваффақиятҳои бепоён орзу дорем, зеро ки шумо арзандаи тамоми муваффақияту музаффариятҳо ҳастед. то ба охир ман фикр мекунам ан ҳамин гуна монед ки мо бозиҳое ки шумо иштирок мекунеду оварданове ки шумо мебиёред тамошо кунем, роҳат кунем. саломату сарбаланд, муваффақу музаффар бошед. якҷаҳон ташаккурҳои зиёд. ман фикр мекунам агар тақдир рӯзӣ кард ҳатман сайри кӯҳҳои шумо бо ҳамроҳии шумо хоҳем кард. иншоаллоҳ худо хоҳад. иҷоза метедешона зинда бошед, зинда бошед, саломат бошед. якҷаҳон ташаккур бародари азиз. имрӯз бозам мегӯям ки 27 марти соли 2024 аст, моҳи шарифи рамазон ҳукмрон ҳастанд. муҳаммад саид паҳлавони майкатагӣ сухани моро рад накарда буд. дар деҳаашон моро сайру гашт дода истоданд. ҳаракат мекунем ки ба кӯҳсорҳояшон ҳам барои суханҳои мардуми майката шудаву сафар карда бошем. интизор шавед, аъзо шавед ҳатман ба канали мо ки мо тавониста бошем дар водии Зарафшон як канали муваффақу музаффарро ташкил карда бошем. ногуфта намонам ки наворбардор ҳастам ва аксбардор аз водии Зарафшон, аз деҳаи дашти Хозӣ, тамоми гуна ба хизматрасониҳое ки наворбардорӣ ва аксбардорӣ аз муроҷиат кунед. мо бо ҷону дил дар хизмати шумо тайёр ҳастем. худро эҳтиёт кунед. агар рафту ягон саволҳое ки дар дилу дидаи шумо монду мо ба муҳаммад саид паҳлавони майкатагӣ дода натавонистем, ҳатман дар зери комментария ҷой диҳед. агар лозим омад дар бузкашиҳо доштаву ҳатман саволатонро ҷавобашро хоҳем гирифта дод. мо имрӯз дар зери яккатоқу истода суҳбат кардем. бигзор ҳамин рӯз дар оинаҳои таърих сабт гардад. баъд аз чандин солаҳое ки аз ин дунё мо меравем, дар зери ана ҳамин тоқу биёед дар ҳаққи мо дуои фотиҳа карда бошед. паноҳтон ба худо, худатона эҳтиёт кунед. зиндаву саломат бошед. саломат бошед. раҳмат шумо ҳама қадам ранҷида омадед, барои шумо раҳмат. ба коротон орзуманд ки ин навораҳои нақс кунед ва шаҳри Панҷикин ва Тоҷикистонро дар дунё маърифтар гардонед. якҷаҳон ташаккур. ҳазор раҳмат шумо. муҳаммад саид якҷаҳон ташаккур. комро саломат бошед. ана ҳамун дарахте ки дар тагаш бо муҳаммад саид паҳлавон суҳбат гузаронидем. дидед як худакаш дар ҳамунҷа. Бойка. Ана ҳамин. ин хоназод, ин ҳамин вай территорияи худи район. ин буд ки баромад кардем исод асли маълими Даврон гуфта эълон мешуд. ин худи амондара. дошта тоне дега. доред ки асало набурод. ها گابگیر اسب فوته پهلوان اسب گابگیر جوان موفقیت اگر اولو پنجکم بده که با هنراشو ببینیم خدا اگر خواهد خدا خواهد اولوخی پنجکه چپه فرم دیده یک کامده مختصر اسب چیز نازه باور کنید